ٻيو سوال اسان جو اهو آهي جڏهن ڪنهن مائي جو مڙس نوڪري تي يا دڪان تي ويندو آهي ته اهي ڇا ڪنديون آهن ٿورو اسان کي ٻڌائجو. مڙس دڪان تي ويو نوڪري تي ويو هي جيڪي ڀاڄي کپائڻ ايندا آهن نه انهن سان ڪچهريون بيٺيون ڪن ڀاڄي کان ڪلهه ڪونه آئين هين مائي آ يا موري جو صوبيدار آ يا ڪلهه ڪونه تنهنجو ڇا وڃي ڌاڙي سان کڻان بيلچو ناسون چيري. توهان کان ٻيو نمبر سوال اسان جو اهو آهي. ۽ جيڪا نئين حڪومت آئي آهي عمران خان جي توهان عمران خان جي باري ۾ ڇا ٿا چوڻ چاهيو؟ ڪيڏو عمران خان ظلم ڪيو آ پيٽرول 63 رپيا ٺوڪي 125 لک لعنت تبديلي تبديلي نچو پيو آ نه ڍيب کي ڍيب هاڻي جهليو دٻ. توهان جون ڳالهيون بلڪل زبردست آهن ۽ توهان کان هڪڙو هاڻي پرسنل سوال ڪندس جيڪڏهن اسان کي عشق لڳي ته پوء ڪاڏي وڃجي ڇا ڪجي؟ عشق جي توهان کي خبر هوندي. جانورن جو عشق لڳيو نه هلو پڙيء تي، ڪڪڙن جو عشق لڳيو هلو ميل تي، ڇورن جو عشق لڳيو هلو هوٽل تي. مولانا صاحب جڏهن توهان 2004 ۾ حج تي ويو توهان سان هڪڙو وڏيري جو پٽ ويٺو هيو اهو پنهنجا وار جيڪي آهن نه پيو ڪوڙائي سو پوء ڇا ٿيو؟ 2004 ۾ مان حج تي هيم، هڪڙي وڏيري جو پٽ مون سان گڏ هو، مٿو نه پيو ڪوڙائي، منهنجا وار هي پي ڪٽي نه، جي هي پي ڪٽي هي ته ماڻهي وٽ ويٺو هجي ها نه، هيڏي ڇاڻي يل دادا. اڇا مولانا صاحب توهان کان هڪڙو ٻيو به سوال آهي، توهان جي نالي چوندا آهن نه توهان ڄٽ آهيو ڀوڳ ٿا ڪيو. ڇا توهان انهن ماڻهن جي باري ۾ ڇا ٿا چوڻ چاهيو؟ مان ڄٽ مولوي نه آهيان، مان مولوي آهيان. ڀلي ڪو منهنجو امتحان وٺي. ڀوڳ جو ڪري ڪري. بس ڪر ڪٽڙو. اڇا مولانا صاحب توهان سان دل چئي ٿي نه جيڪو آهي سو توهان سان سيلفي ڪڍرائجي. سائين سيلفي پڻهين سان نٿو سيلفي ڪڍان. اڇا مولانا صاحب مون آئي فون به ورتو ۽ اوپو به ورتو. آئي فون ورتو اٿم اوپو ورتو پڻهين کي نٿو اوپو وٺي يل دادا. وري نثار به مڃي ويو ضد نه ڪيائين ته نه مان ممتاز مولائي گهرائيندس.